ठीक है ना क्या है भाई, हमेशा तैयारी भी होगा स्टोरी ये जैसे व्लॉग ये बस हमेशा चौंक रहा आवाज है कहाँ शुरू करना है कहाँ से سلام پارٹی من فیصل غلام جان او منی جندر چنی ایک قصہ ہے گوشت ساک دوست بھی اوگڑا مرچی منی اولی قصہ ہے او مر راؤ گاؤں چی شالا زب چی تھئی خویتیا دیم پا فول دیم پنجگورا صحیح ہے گوڑا بھی آئے پچاری سپر چنی ایک شمد اسٹرٹ بھو گوڑا دیم آ او ملے تک ستا سوپا مان نہیں شنی دیگا کوئی چچٹ زاد کاسنی نا نو پلا زیدہ بہت دقت ہے مرچیں کیسا چنی ہے وڑا کہ من انا گا کہ اس پر ارادہ کرتا تھا اور سو بس محل پا لیتا او من اول سر تماشا رینک کو میسج کو شودا او اتر رہا ان چی کے سے ہو کہ من منا رکشا نہ سکایا وہی جگہ سردا او کیمرے تک کور کرنا نہ بو بلے انا گامن کے رکشا را سے تم اپنا در کا پوری با تی منزلہ او منزل ٹرانسپورٹ اما کو مردم پاوتی سفر پاوتی منزل راو کے واسطہ بس را تیار توشتا تا تا روڈ سرا کلین در آواز دے گا تا کہ پنجور نوشکی او وڑ وڑا ہمانن چ رستا دیم پا پتی بس ایتا چوشن کے نم میں سفر مرچی ہے دیم پا پلے پنجورا او تنگشی آسن جب کسی نیتا بلے ہمشی رہا ہے ہم یہ پنجورا مردوں ماستا سایا نے جاتا کسا ہوں گیا گا ہے اور ہم بس وہاں دیکھے چھے مباسا درتوں من چھم گمی تاکرن کبت اوش کش کتا مزان تاک رہی چند چنی منی جندارا سخت سرد کرنے گایا وہ من لوٹت کے من نو ایک گھر میں جا گئے پہ پٹی وہ آنا گا ان چم منی دیما وہ ایچ ایک روم وہ کہ وہ دمر دو انتظار کروں تھی بسے واسطہ پڑا دس کب تو سجی رہا من واہ بتو او بھلے یہ وڑک کے شپا من ہوتا ہمیں خاطرہ بھلے وحدی کے ماں ہوتی چم بچ کو تا منی علا پنچ ہوں گا او من جم مرانا چارت او سبزی آسمان او جیلے ڈگار او ہند یہ پنچ ہوں گا او شمدہ پنچ ہوں گا ہند دا مفروض ہوتا پنجگور انہیں ساکھ یاد آئے گا اور ماں وحدی چکانچیا پنجگور چار گئے تو پنجگور یکنو کے رنگ ہے Thank you.
دیکھ کے من پنجگورے زن ریزل منڈیا رستوں پنجگور بنا ابیت لگ کے پنجگور پیشا پنجگور نیا پرچہ کہ یہ ڈیزل منڈی آوہ دم دستہ ہوتا تو گاڑیاں نہ جاگا نہ ہوتا وہ ہندو نے چمانی دیما صرف چار یا پانچ گاڑی وہ حد من یہ گاڑیاں چارا گاتا ہوں وہ پنجگور یا مبزگی ملا چاری مرتا ہوں کہ ہر وحدہ آئی جس بتا کے آیا ہوں ہوں کا پنجگور ڈرن لاپک پنجگور لاپک اشب سنی اٹھیں با ڈیزل بندوق تا زیادہ تر وہ وحدہ پنجگورا مچ گوم دل ڈگار سسٹم آئے نہیں بوتا بلے مچی پنجگور ابیت کا بزگیا اونی اترا پنجگور قصہ شمدہ حلاس بو وہ گون شما ملنا یک نوکیں قصہ یہ گوں اور ایک نوکیں آلیا گوں بس اور دار بے مانو پنجگور آیا ہوں اور پنجگور قصے شورا درشاں کنا خوشاں ہر کجاؤ وش سلامت باتیں وشی نہیں مہنگی رہ باتیں ہم بلوچ باتیں